نہیں بھائی، میں پنجابی ہوں ویسے بیسیکلی۔ اچھا۔ دعا شاکر توں منگی رکھ، دعا ڄاݨے خدا ڄاݨے۔ ہاں یار، کیا ایک شاکر شجاع آبادی دا ہک شعر ہے سئیں۔ اچھا، ارشاد ہووے۔ ساکوں ٻال کے شاکر ہتھ سیکیں، اساں راہ دے ککھ تیݙے کم آسوں۔ ہائے ہائے، کیا، کیا۔ تاں ہک تہاکوں میں حقیقت نال وی آگاہ کر چھوڑاں۔ حکومت امدی ہے، جیڑھے وی حکمران امدن، جیڑھے وی سیاستدان امدن، او ہک ہی ڳالھ، ساکوں اگر اقتدار اچ نہیں آندو تاں اساں تہاکوں صوبہ گھن کے ݙیسوں۔ ہݨ سوال اے ہے کہ جیڑھی ٻولی ہے، او ٻہوں مٹھی ہے۔ جی، جی، تے جی۔ تساں وی ماشاءاللہ ٻہوں مٹھا جی، بس او اپݨے سرائیکی بھراویں دے نال ہمسائے وی ہن۔ شاکر آپ سیاݨا ہئیں، بھلا نانگ وی کہیں دے یار ہوندن۔ سرائیکی تہذیب کی جڑیں بہت مضبوط اور سرائیکی اجرک ڈے خطے کی قدیم علامت ہے۔ ہر سال کی طرح آج بھی ملک بھر میں 10واں سرائیکی اجرک ڈے منایا جا رہا ہے۔ سرائیکی تہذیب میں محبت، پیار، یگانگت اور خلوص کی آمیزش شامل ہے۔ اسی حوالے سے آج کا یہ پروگرام یونیورسٹی میں طلباء و طالبات سے بات کریں گے، وہ بھی سرائیکی دے وچ۔ انہاں کول آپاں پچھسوں کہ سرائیکی دے وچ مختلف سوال کریسوں۔ ہک شعر ہے کہ تیݙا لہجہ ٻہوں کوڑا ہے، توں کوشش کر سرائیکی سکھ۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ بھائی، تساں سرائیکی ہے؟ الحمدللہ سرائیکی۔ اچھا، تے اڄ 6 مارچ تے سرائیکی دی مطلب قومی اجرک ݙینہہ دا، اجرک دا ݙینہوار ہے۔ بالکل۔ تاں کوئی شعر سݨاوݨ چاہو؟ شاکر شجاع آبادی دا ہک شعر ہے سئیں۔ اچھا، ارشاد ہووے۔ ساکوں ٻال کے شاکر ہتھ سیکیں، اساں راہ دے ککھ تیݙے کم آسوں۔ ہائے ہائے، کیا شعر ہے۔ ماشاءاللہ۔ سرائیکیوں کا کلچر ڈے ہے، اجرک ڈے ہے، کوئی میسج دینا چاہیں؟ آپ سرائیکی ہیں؟ نہیں بھائی، میں پنجابی ہوں ویسے بیسیکلی۔ اچھا، جی۔ ول ساݙے نال تساں سرائیکی ٻولیسو۔ جی سوہݨا، اساں اتھے ہی رہندے پیوں، سرائیکی وسیب ہے، سرائیکی کلچر ہے۔ اچھا۔ اساݙے اپݨا نال ہمسائے وی ہن سرائیکی، مطلب سرائیکیاں دے نال دلی محبت ہے۔ اساں رہندے رہ ڳئے ہوں تو بچپن توں ہی انہاں دے نال ولا کھیݙݨ شیݙݨ یہ وہ ولا اوں حساب نال سرائیکی وی آندی ہے، بیسیکلی میں پنجابی ہاں۔ جی۔ سوہݨی ٻولیندے کھڑے وے۔ ویسے تاں جیڑھی ٻولی ہے، او ٻہوں مٹھی ہے۔ جی، جی، تے جی۔ تساں وی ماشاءاللہ ٻہوں مٹھا جی، بس او اپݨے سرائیکی بھراویں دے نال ہمسائے وی ہن، ولا انہاں دے نال محبتاں تے ولا سارا اپݨا بچپن سارا انہاں دے نال ولا کھیلݨا شیلݨا یہ وہ گزری ہے۔ ایں حساب نال ولا سرائیکی آندی ہے۔ کوئی ساکوں ول شعر اوویں علاقہ وی سرائیکی دی طرح آندے پیوں اساں۔ اچھا۔ جی، جی۔ تے کوئی شعر رحیم یار خان تہاکوں پتہ ہے، سرائیکی، ہاں، سرائیکی، ہاں جی۔ تے کوئی شعر ساکوں سݨاؤ، سوہݨا جیہا کوئی غزل، کوئی شعر۔ شعر میں موبائل توں ݙیکھ سݨا ݙیندا، ایویں کوئی ڳالھ نہیں، موبائل لبھ گھنوں تھوڑا جیہا نا۔ ہاں جی، ہاں، لبھو۔ تاں ݙیکھو بھائی، اے سرائیکی ہن، او سوری، پنجابی ہن، لیکن ماشاءاللہ آپس وچ رہندے ہوئے پیار محبت تے خلوص کوں پروان چڑھیندے ہوئے ہک اے مثال ہن کہ بھئی پنجابی وی ہن تاں او وی اگر اتھاں رہندے پن تاں سارے جیڑھا نا ہکو بھرا ہن، ہکو ملک ہے، ہکو قوم ہے۔ تاں ایویں انشاءاللہ اساں بھائی بھائی ہیسے، کوئی وی ہووے، کوئی وی زبان ہووے، ساریاں دی اپݨی ہک منفرد انداز ہے۔ تاں ہݨ اے بھائی اپݨے کوئی شعر سݨیندن۔ مل ڳیا۔ جی ہاں، سݨاؤ۔ جی، اے شاکر شجاع آبادی دا شعر ہے ہک۔ اچھا، واہ واہ۔ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ ہائے ہائے۔ توں ݙیوا ٻال تے رکھ چا، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ خزاں دا خوف تاں مالی کوں بزدل کر نئیں سڳدا۔ چمن آباد رکھ، باد صبا ڄاݨے خدا ڄاݨے۔ مریض عشق خود کوں کر دوا دل دی سمجھ دلبر۔ مرض ڄاݨے، دوا ڄاݨے، شفا ڄاݨے، خدا ڄاݨے۔ اے پوری تھیوے نہ تھیوے مگر بیکار نئیں ویندی۔ دعا شاکر توں منگی رکھ، دعا ڄاݨے، خدا ڄاݨے۔ آپاں جیڑھا گھراں دے وچ عام طور دے اتے لوٹا استعمال کریندے سے، اونکوں سرائیکی دے وچ کیا آہدن؟ سرائیکی جی تقریباً لوٹا ہی آکھدن۔ تو لوٹا؟ مدنا۔ مدنا؟ ہاں، مدنا۔ مدنا۔ چلو، کوئی شعر امدے تہاکوں؟ شعر امدے تاں ڈھیر ڳن، لیکن فی الحال ذہن وچ کوئی کائنی۔ کوئی ڳل، ذہن سرچ مارو۔ چلو۔ توں شاکر آپ سیاݨا ہیں۔ ایویں ہے کوئی ہک۔ توں شاکر آپ سیاݨا ہیں، بھلا نانگ وی کہیں دے یار ہوندن۔ آپ سݨا ݙیو سئیں۔ تیکوں مفت جو شاکر مل ڳئے ہاں، توں قدر نہ کر، تیݙا حق بݨدے۔ ہائے ہائے، کیا شعر ہے یار بابا سائیں۔ تے ماشاءاللہ ڳالھ مہاڑ سݨیے وے، تاں ہک تہاکوں میں حقیقت نال وی آگاہ کر چھوڑاں کہ سرائیکی صوبے دا آہدن، جیڑھی وی حکومت امدی ہے، جیڑھے وی حکمران امدن، جیڑھے وی سیاستدان امدن، او ہک ہی ڳالھ کریندن کہ ساکوں ووٹ ݙیو، اساں تہاکوں صوبہ گھن تے ݙیسوں۔ ایویں حال ہی دے وچ جیڑھا نا الیکشن توں پہلے میاں شہباز شریف صاحب وی احمد پور شرقیہ دے وچ جیڑھا نا اعلان کیتے نے کہ اساکوں اگر اقتدار اچ نہیں آندو تاں اساں تہاکوں صوبہ گھن کے ݙیسوں۔ ہݨ سوال اے ہے کہ ہݨ او اقتدار اچ آ ڳئن، آیا کہ اے وعدے سچ تھیندن یا وعدے بے وفائی تھیندی ہے؟ تاں ہک شعر دے نال میں اپݨے پروگرام دا اختتام کریساں۔ ساݙا مالک رب رحمان ہے، ساݙا مالک رب رحمان ہے، ساݙا حامی ہر انسان ہے۔ اساں گلشن منزل تے پڄݨے، اساں گلشن منزل تے پڄݨے، ساݙی منزل سرائیکستان ہے۔ جیو سرائیکی۔